بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. خبجموت بلين قيمانا، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تعالى كتابة خذ عقيدتك خجو فردو قدوم فا أنيتيتي ربي تكما ربي جتشورا خجو ساني بكتي الأمن إن شاء الله تعالى وليف الربانا يجو. شروط قبول العمل هيروان دلقان هيروان قبلتي دلقا يجو هيروان ربين دلقا إرانم دلقا نمرك قبلوني جتشو. هايا ما هي مالئسين شروط هيروان قبول قبلتي العمل دلقا دا هيروان ربين سبحانه وتعالى دلقا اتي نمرك قبلون مالي. شروط هيروان قبول العمل قبلتي دلقا عند الله ربي برتي ثلاثة سده. هايا قندرا الإيمان بالله ربي رقومسو وتوحيده إسخنا توكيتشومسو جتشو قبرتي خيستي خدرا خنا جتشو سير هيري درا خنا ربي خنا رقومسو إسا توكيتشومسو قبرتي خيستي. قال تعالى ربي قلته نجأ إن الذين إسانوان آمنوا ربي رقومسا وعملوا خدلقا الصالحات دلقا قاري خدلقا كانت تاتي لهم إسانيف تاتي جنات جنة ونيت إسانيف تهي إسانيف تاتي الفردوس جنة فردوس جامت جنة إرى قرر إرى أولي سنتو إسانيف تهي رب سبحانه وتعالى نزلا قما قرتي قبسماتين بكي إسان قبة رب سبحانه وتعالى جنة فردوس خنا إسانيف كود جتشو نزلا جتشون خرابرات ملي رب سبحانه وتعالى جنة خيستي إسانيف خرفيسي جريتشوان قرتي نمني خيسما جبدو تكاف قبيسو ربي إسانيف قبيسي جرا جنة خيستي تكامو قاكما جنتي بك قبسو مسانيتي رب سبحانه وتعالى جنة الفردوس خنا قبيسي في جتشو سورة الكهف خيستي. وقال صلى الله عليه وسلم إرجما ربي نجا في رحمني سرتي هجراتو نجأ صحاباتو كون نجأ قل جئي آمنت بالله ربي رقم سجئي ثم إيجسي استقم قديد أبدو كسي ربي رقم سيتي سنبودا تكما ربي رتي قديد أبدو جما جما ندمني جتشو وان بران جبرني جتشو ربي ديفته هكسي. رواه مسلم حديث خنا مسلم تنو أديسه شو حديث نكو غاتي كودي رادا حديث غرتي كسيتي حجر مغتي رجع في الرافي ده شو شيء تيجي. هايا هيري لما فادا خربين غرتي تنما نمر راك بلوني الإخلاص ربي في كل كل ليسو وأن دلجن هنداه ربي في كل كل ليسو هو غرتي ربي في كل كل ليسو خني العمل دلجودا من غير رياء دلقا دلقان تكا دلقا غاري دلقان تكا نأركا ملتي دلقو رب مقفاف ولا سمعة أملي ندقيا ملتي دلقا تكا رب ما فقف دلقو دا ربي كل كل ليسو ربي في كل كل ليسو يتون دلقانا كسيتو نأركا في ندقيا ملتي. قال تعالى ربي قلته نجأ فاعبد الله ربي جبري مخلصا هالك الكل ليس تاتي ربي جبري نبي محمد دبتا نبي محمد دبتا نونت اللي دبتا ربي سبحانه وتعالى مخلصا هالك الكل ليس تاتين له إساف الدين جبرتي جبرتي تنهالي اسمك أفاف كل كل ليس تاتين ربي جبري سورة الزمر خيستي. هايا هيري صدفة الموافقة والقاتم جتشو الموافقة والإفقالو والنئة دلي لما جاء به والرسول لما جاء به وان دفينين الرسول صلى الله عليه وسلم وان إرجما ربي دفينين والنئة دلي دسوني وليف قالوا تكاول قتمو لا أجتشو. قال الله تعالى ربين قلته نجاي وما آتاكم وان إسنتين دفه الرسول إرجمان فخذوه فددا وان إرجمان إسنتين دفه فددا وما نهاكم وان إسن دورك عنه وان سنرا فانتهوا إراد أوركما أكن رب سبحانه وتعالى وان إرجما ربي إسنتين دفه إرا فردا وان إني إرا إسن دورك إرا دوركما أكسي يجو خناف جتشو قرتي واني نمني دلقو توكو أكسيتي قرآن ربي تي في حديث رسولاتين وليفقلوك أبدي جتشو سورة الحشر خيستي. وقال صلى الله عليه وسلم إرجما ربي نجا في رحمني سرت هاجراتو نجا من عمل نمني دلقة عملا دلقة تك نمني دلقة ليس خنتهن عليه دلقة سنرتي أمرنا أججني خين خنتهن خرسولين أججين جتشولا فهو دلقان سني رد ديفمتو لا أي مردود أكسيتشون ديفمتو ريتشو أباسا نرتي ربين رانك إبلو جتشو رواه مسلم حديث خنا مسلم نيتو نف أديسي جتشو إن شاء الله تعالى قل نقرت كتابة خأران تناخن أسر الراوتا قد براتي ولد تشانو. والسلام عليكم ورحمة الله وبركاته.